السلام علیکم میرا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خوش ہیں؟ سب توں وݙی خوشی اے ہے کہ اساݙے سرائیکی وسیب دے سوہݨے طاہر صاحب تشریف گھن آئن۔ سب توں میکوں اے خوشی تھئی ہے کہ آہدن نا کہ کانویں کوں قوم ہی پیاری ہوندی ہے۔ تے سرائیکی زبان دا طاہر صاحب اڄ میں کنے آئے۔ تے میں سکھر اچ رہندا، سارا ݙینہہ میں جیڑھا ہے ٻیاں ٻولی نال ڳالھ کرینداں۔ اڄ سرائیکی دے وچ میں وی سکھداں کہ اساݙا وی کوئی ہووے ہا تاں سکھر اچ سرائیکی الاوے۔ کمال محبت ہے سئیں اکرم خان مستوئی سئیں دی۔ آپ سکھر اچ مقیم ہن اور کراچی کار اے سی دے ناں نال انہاں دی اتھاں ہک ورکشاپ ہے ٻہوں وݙی ساری، اور اللہ تعالیٰ نے انہاں کوں ٻہوں ہی اے کیتے، انہاں دا اپݨا اتھاں سلسلہ، اپݨا دکان، یعنی اپݨا ہک گھر بار آلی کار بݨائی ٻیٹھن اتھاں۔ اور انہاں دا دیرہ ہے جیڑھا چلدا پئے، اللہ کرے اے دیرہ سدا ہی آباد رہے۔ تاں میں اے ہک شعر انہاں دے ناں کریساں کہ پدری مظاہرے توں کتھاں چویندے، اے پدری مظاہرے توں کتھاں چویندے، محل کوئی ایرے توں کتھاں چویندے، اے غیرت وی طاہر پہاڑ ہک دا بار اے، کہیں ایرے غیرے توں کتھاں چویندے۔ واہ واہ، واہ واہ۔